السلام علیکم۔ امید کریناں ٹھیک ہوسو۔ اساں آئے ودے ہیں ڈیرے شاپنگ تے سنگتیاں نال۔ اے سارے دوست ہن، فیصل، اے وارث خان۔ شاپنگ کریندے پئے۔ اے تنویر بھیا۔ جی ہاں، چپل نہیں۔ سݨاؤ حال۔ اے چاولی چپل گھنسی، چاولی چپل۔ نہیں لبھدے پئے۔ کے تاثرات ہے تہاݙے؟ دکاناں مک ڳئے، ریڑھیاں ختم تھی ڳئے۔ کہ تنویر بھائی، تساں کیسے گھنسو؟ بھرا واسطے، بھرا واسطے۔ جی، جی۔ چاولی چپل گھنساں، نہیں لبھدے پئے۔ بھرا واسطے کھلونے گھننے نے، بھرا واسطے۔ اچھا۔ ہکو بھرا ہے، چھوٹے ہوندے واسطے۔ چھوٹا چھوٹا بھرا رہی، ہاں۔ اچھا۔ اساں آئے کھڑے ہیں تحفہ والے تے۔ انشاءاللہ ساݙا خان بھائی پچھوں آندا پئے۔ خان بھرا ڳیا ودے ذرا گھر تک۔ تے ہݨے آندے، اساں وت تحفہ والے دے اندر آئے کھڑے ہیں، شاپنگ کرینے ہیں۔ وینے دکان تے تہاکوں ونڄ کے ݙکھینے ہیں، خان بھرا آندا پئے۔ خان بھائی تہاکوں یاد کیتے، خان بھائی تہاکوں یاد کیتے۔ خان بھائی دا ذکر کیتے تے خان بھائی فوراً آ ڳئے گݙی کھڑا کے۔ نہیں، تو ڳالھ سݨو، ڳالھ۔ زبردست کلر ہے، زبردست کلر ہے۔ یہ کتنے کا ہے؟ کالا کاٹن دا گھنݨے نا۔ میں تاں گھنساں تاں کالا، او شائننگ والا کلر۔ 2 مہینے تاں ویندے، لیکن اے جو جیڑھے پین۔ اے مزہ اے کریں کالے وچ۔ کاٹن والا جوڑا تکدا نہیں مارے تو پھر۔ اچھا، بس اتھوں گھنݨا ہے۔ پیمنٹ کر۔ نہیں، اس کو علیحدہ ڈالو۔ پیسے بھڑتے ہیں یہ۔ سنو میری بات، یہ دے دو۔ ابھی بھی اللہ جانتا ہے، میں ابھی دکان ہو گئے، کوئی اور بھی دکھا دو۔ دکھا دینا۔ پسند کرو، پسند کرو۔ روٹی کھائے ودے۔ ہاں؟ ݙیکھو۔ ارے، میں گھڑی تے سامان۔ ہاں۔ کالی، کالی۔ میرا پاݨی دا گھٹ پلیسیں توں۔ اساں آ ڳئے ایں ٹائم بلوچ ہوٹل تے، چاہ پیندے پئے ہیں۔ چاہ دا سٹے کیتے سے، انٹر تھئے ہیں۔ تنویر بھائی، آصف بھائی، خان بھائی، چھوڑ یار، چھوڑ، چھوڑ۔ وارث بھائی، مہربانی۔ اساں چاہ دا سٹے کیتے، چاہ پیندے پئے ہیں، شاپنگ تے آئے ہیں، شاپنگ کیتی سے۔ چاول کم نہیں چاہیے۔ وہ سب جوڑے دے۔ جوڑے دے۔ ݙو ہتھ کیتے نے حلوے دے۔